السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش جوڑ و سلامت باتیں، وشیاں جمبر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل جر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا گپ جناں۔ بلے نوارا شروع کنیں چہ ساری، اگہ شما مئے چینل جر توار توکا نوک اتیں، گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی نوارے ٹائٹل ءَ۔ مئے نوارے ٹائٹل ایں شہمیر سبزل کہ آئی ءَ وتی البم یعنی کہ پیت بند نمبر 2 شنگ و تالان کتگ ءَ وشمل پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ سور پلیں انار۔ و دگہ یک بولے نبشتگ ءَ بیا کہ دل ءَ بے تو نہ بیت۔ گلیں چاروک گوشداروکاں، نوں ما گپ جنیں کہ استاد ءِ گانا کجام اتاں، استاد شاعر کجام بیتگ۔ استاد ءِ بولیں تئی عشق ءِ فقیراں دگہ کسا، شاعر بوتا زبیر مختار و دگہ یک سوتے مالکا ماہتاب ءِ درور، شاعر بوتا غفور محتاج و دگہ یک سوتے ہما پھل و بہاراں بلے، شاعر بوتا ارشاد پرواز و دگہ یک سوتے باگ ءِ منی سور پلیں انار بیا، شاعر بوتا عارف عزیز و دگہ یک سوتے جنے نشتہ تو تہنا ملور ئے، شاعر بوتا مومن معراج و دگہ یک سوتے مرچی سک بے وفا تو منا، شاعر بوتا اسحاق خاموش و دگہ یک سوتے دوست منی زہیریں من وشان ئے، شاعر بوتا من وشان ئے، شاعر بوتا امام بخش بہار، دگہ یک سوتے اے رولہا گوشے کہ بشارت۔ شاعر بوتا ڈاکٹر حنیف شریف، دگہ یک سوتے بیا کہ دل گمان و ویرانے۔ شاعر بوتا عارف عزیز و دگہ یک سوتے ارمان کتا دلا گنداں۔ شاعر بوتا خلیل رونق و دگہ یک سوتے درد نہ بی گوں تو دوا۔ شاعر بوتا بشیر بیدار۔ گلیں چاروک و گوشداروکاں، ایش ات استاد سبزل، شامیر سبزل کہ آئی ءَ وتی پیت بند یعنی کہ البم نمبر 2 شنگ و تالان کتگ ءَ وشمل پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ سور پلیں انار و دگہ یک سوتے، دگہ یک لبزے نبشتگ ءَ بیا کہ دل ءَ بے تو نہ بیت۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں کوہنیں نوارانی سرا اگہ شمارا سرپدی لوٹی، گڑا مئے چینل جر توار ءَ المی ءَ سبسکرائب بکنیں و اے نوارانی سرا گھنٹی بٹنا الما بجنیں، پرچہ کہ نوکیں آؤکیں ویریفیکیشن شمارا ہمودا دست کپاں و سلامت باتیں۔